ڪبير صاحب جا هڪڙا ٻه دوها ٿا پڙهون ۽ ڪبير صاحب علم جو ڀنڊار آهي ۽ الائي ڪيترا شاعر آهن جن جيڪو آهي سو ڪبير جي هن جيڪو آهي سو سمنڊ منجهان هن شاعري جي سمنڊ منجهان جيڪو آهي سو فيض حاصل ڪيو آهي ۽ لطيف سائين تمام گهڻو جيڪو آهي سو ڪبير صاحب کان متاثر ۽ تقريبن جيڪي به شاعر ڏسون ٿا پڙهون ٿا ننڍا وڏا نوان توڙي پراڻا ڪبير صاحب کان ڏاڍا متاثر آهن. ڪبير صاحب جو هڪڙو دوهو آهي جنهن ۾ هو ٺڳ جيڪي ماڻهو آهن جيڪي بي وفا جيڪي ماڻهو آهن انهن جو ذڪر ٿو ڪري ۽ هڪڙو اهڙو دوهو پڙهنداسين جنهن ۾ هو جيڪي وفادار جيڪي ماڻهو آهن ۽ جيڪي جيڪي سگهارا جيڪي ماڻهو آهن ۽ انهن ماڻهن جي باري ۾ ڪيئن جيڪو آهي سو اسان کي جيڪو آهي سو پنهنجي دوهن جي وسيلي پنهنجي ڏاهپ جي وسيلي اسان کي علم ٿو سيکاري ڪبير صاحب. ڪبير صاحب چئي ٿو کوٽا ٻگلاري پريت ڪيسي، کوٽا ٻگلاري پريت ڪيسي جر سڪي اڏ جاو. چي پريت سيکو پونري نون، چي پريت سيکو پونري نون جر سڪي ٺپ جاو. هو پاڻي تان ڏٺو ته پاڻي ۾ ٻگلا پيا جو گاس ڊوڙندا آهن. ۽ مڇي به ان ۾ هوندي آهي، پونرا به جيڪو آهي سو ان ۾ هوندا آهن. پوء ان ۾ ائين ٿيندو آهي ته اهو پاڻي جيستاڻي هوندو آهي تيستاڻي جيڪو آهي سو ٻگهه آهي اهو جيڪو آهي سو پيو اتي ڇيرون پيو ڪندو آهي، پيسي پيو نچندو ٽپندو پيو مڇي پيو ماريندو آهي شڪار پيو ڪندو آهي پر پوء اوچتو اوچتو پاڻي سڪي ويندو آهي جو ڪنهن ڏينهن پاڻي سڪي ويو ته ان کان پوء جيڪو آهي سو ٻگهلو ڇو ٿو رهي پوء ڀڄي ويندو آهي ٻيو جيڪو آهي سو وري ٻي جيڪو آهي سو ڪڙ تي وري ٻئي ڪنهن سر ۾ وڃي جيڪو آهي سو منهن وڃي هڻندو چونب هڻندو وڃي پر مڇي ڪڏهن وڃي پوء جيڪي پونرا جيڪي آهن پاڻي جا جيڪي آهن اهي جنهن کي نه ڪو آهي جيڪو آهي سو کنڀ آهن تن کي نه ڪو جيڪو آهي سو پر آهن انهن کي جيڪو اڏامي وڃن سو اهي ته جيئن پاڻي سڪندو آهي تيئن پاڻي سان گڏوگڏ هو جيڪو آهي سو اتي مري ويندا آهن اتي سڪي ويندا آهن اها هڪڙي نيچر به آهي هڪڙي ۽ پر مطلب اصل ۾ هي سمبلائيز ٿو ڪري جيڪو آهي سو هي ڪبير صاحب چئي ٿو هي ڏسو ته هي به آهن هاڻي جڏهن ماڻهن ڏانهن جڏهن ٿو اچي ته ڪو ماڻهو شاهوڪار آهي ڪو ڏاتار آهي ۽ پوء جيستاڻي اهو ڏئي ٿو تيستاڻي جيڪو آهي سو ماڻهن جا ميڙا لڳا پيا آهن ۽ جڏهن اهو ماڻهو کٽي ٿو وڃي ته پوء جيڪو آهي سو ڪو ماڻهو ڪونه ٿو اچي جيڪو آهي سو پوء اهو پٽ جيڪي آهن سو سڃا ٿيا پيا آهن ائين ۽ پر ڪي اهڙا ماڻهو آهن ۽ جيڪڏهن هو کٽي ٿا وڃن ته ماڻهو انهن کي ڇڏين ڪونه ٿا. ماڻهو هر حال ۾ جيڪو آهي سو انهن وٽ اچن ٿا. معنيٰ هر حال ۾ جيڪو آهي سو گڏ رهڻ وارو جيڪو ڪانسيپٽ آهي جيڪو آهي سو هي ۽ ان کي جيڪو آهي سو ٿورو سنڌي ۾ سنڌائيز به ان کي ڪيو آهي جيئن ڪبير صاحب کي جيڪي سنڌي جيڪي ماڻهو سمجهن ٿا جيڪي انهن کي آساني سان سمجهائي سگهجي ته جاسين سائو سر جاسين سائو سر، تاسين ٻگهي ٻيگهي ڇر تي. پسو پوري پر، جيئي مري جر سين. پوري جي پر اها آهي ته جيئندو به جيڪو آهي سو جر سان، مرندو به جر سان، معنيٰ جيستائين پاڻي آهي تيسين هوندو. معنيٰ اها ئي ڳالهه ته ان ۾ جيڪو آهي سو هو هڪڙا معيار جوڙي ٿو ته معنيٰ هڪڙو اهڙو ماڻهو آهي، جيڪو ان ٻگهه وانگي جيڪو آهي سو ائين ڏکئي وقت ۾ ڀڄي ٿو وڃي ۽ ٻيا اهڙا ماڻهو آهن جيڪي ان جيڪو آهي سو پنوري وانگي هر حال ۾ ماڻهن سان گڏ رهن ٿا. معنيٰ اهو جيڪو آهي سو هڪڙو معيار ٺاهي ٿو هڪڙو وفاداري جو ۽ هڪڙي ٺڳ ۽ هڪڙي ڪوڙي ماڻهو جو. ۽ ٻيو اهڙو هڪڙو منظر هڪڙو خوبصورت ڏيکاري ٿو ته هڪڙو وڻ آهي ڪبير صاحب جيڪو آهي سو ائين اهي فقير ماڻهو شاعر به رڳو گهمندا وتندا هئا. ڪبير صاحب ته پاڻ جيڪو آهي سو ڪوري به هو، ڪورڪو ڪم به ڪندو هو، پر لازمي آهي ته پوء جيڪو اندر ۾ جيڪو هيڏو جيڪو جهان هو هنن جي اندر ۾ ته معنيٰ هي چوويهه ڪلاڪ غور فڪر ۾ به ماڻهو رهندا هي سوچيندا هئا ماڻهو. پوء اوچتو هڪڙو وڻ هو، ان وڻ تي کي اچي باهه لڳي، ڪبير صاحب جيڪو آهي سو ٿورو ويجهو جڏهن آيو ته ڏٺئين ته وڻ جو اڌ سڙي ويو آهي، پر ان جي ٻئي پاسي تي جيڪو آهي ٻئي اڌ تي جيڪو آهي هڪڙو پکي اهو ويٺو هو، پکي اڏري ڪونه. تون حيران ٿي ويو هليو ته هي ڇا ڀلا پکي آهي يا منهنجون اکيون جيڪي هتي ٿڙيون آهن، پوء پکي ڀڳي ڀڄي ڇو نٿو؟ جڏهن ڏٺئين ته پکي کي جيڪو آهي سو ان کنڀ به آهن، هي اڏامي به سگهي ٿو ۽ باهه جو تئو به جيڪو آهي سو هن کي لڳڻ وارو آهي، ويجهو اچي ٿيو آهي، هو اڏامي ڇو نٿو؟ ڏسو ته هي وفاداري جي ڳالهه. وفاداري ڇا ٿيندي آهي ان جو مثال ايڏو خوبصورت ڏنو ڪبير صاحب. هي شاعرن جو انداز ۽ مزاج انهن جو اهو آهي. هاڻي ڪبير صاحب ڪبير صاحب هتي جيڪو آهي سو پکي سان ڳالهائي ٿو. هاڻي اتان جيڪو آهي سو پنهنجي جيڪا شاعري ٻڌائي ٿو ۽ اهو جيڪو آهي سو ٻڌائي ٿو ته وفاداري ڇا ٿيندي آهي. وڻ ۽ پکي کي ٿو چئي ته آگ لڳي اس ورڇ ڪو اور جلني لڳي پات. آگ لڳي اس برڇ ڪو اور جلني لڳي پات اري پنڇي تم ڪيون نه اڙي. تون اڏرين ڇو ڪونه تون اڏرين ڇو نه ٿو تون اري پنڇي تم ڪيون نه اڙي. چي پنک تمهاري ساٿ ته کنڀ به توسان گڏ آهن تون اڏامي به سگهين ٿو تون ڀڄي به سگهين ٿو تون ڀڄين ڇو نه ٿو. هي تنهنجي پاڙي وارن تي تڪليف آئي آهي، توتي ته تڪليف ڪونه آئي آهي، ته تنهنجي ته گاڏي به آهي ته تون ڀڄي وڃ. هو پکي جواب ٿئي ڏيو ڪبير صاحب کي چوي ٿو ته ڪبير صاحب ڪڏهن محبت ڪئي اٿئي ڪڏهن ڪنهن سان وفا ڪئي اٿئي، وفا ڇا ٿيندي آهي، پيار ڇا ٿيندو آهي، سڄي زندگي هنن ماڻهن سان گڏ رهيو آهيان، سڄي زندگي هنن ماڻهن جي نمڪ کاڌي آهي، کاڌو آهي هنن ماڻهن جو، ڏکئي وقت ۾ ڇڏي وڃان اهو جيڪو آهي سو مڙس ماڻهو جو ڪم ناهي. چيائين ڦل کاء اس برڇ کي. معنيٰ هن پڇيو ته آگ لڳي اس برڇ ڪو اور جلني لڳي پات اري پنڇي تم ڪيون نه اڙي پنک تمهاري ساٿ چيائين ته کنڀ ته مون وٽ آهن پر ڦل کاء اس برڇ کي. چيائين هن وڻ جا ڦل کاڌا اٿم هن وڻ جو ميوو کاڌو اٿم. چي ڦل کائي اس برڇ ڪي اور بگاري پات، چي اڙن همارا ڪام نهين، چي اهو منهنجو ڪم ناهي، چي اهو ٻگهڙي جو ڪم آهي، چي ڀاڙي ماڻهو جو ڪم هوندو، چي اڙن همارا ڪام نهين، مين جلون ان ڪي ساٿ، مون کي انهن سان گڏ جيڪو آهي سو سڙڻو آهي، انهن سان گڏ مون کي جيئڻو آهي، انهن سان گڏ مون کي مرڻو آهي، ان کي چئبو آهي وفا. ان کي چئبو آهي پيار، ان کي چئبو آهي عشق. هاڻي اهو ڪبير صاحب جو جيڪو علم جو جيڪو سلسلو آهي اهو به جاري رهندو ۽ بلڪل سانده جيڪو آهي سو توهان کي لطيف سائين سان گڏ، ٽئگور سان گڏ، ڪوي جسيم دين سان گڏ، هي دنيا جهان جا جيڪي شاعر انهن سان گڏ توهان کي ڪبير صاحب به ساده توهان کي ٻڌائيندا اينداسين ۽ في الحال جيڪو آهي سو موڪلايون ٿا وري جيڪو آهي سو ٻئي ڪنهن جيڪو آهي سو موضوع سان وري توهان سان گڏباسين مهرباني توهان جو جو توهان اسان جي جيڪو آهي سو چينل کي سبسڪرائب ڪيو ٿا مهرباني توهان جي.